اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہوسو۔ میݙے بھائیو، دوستو، اڄ اساں آپ دوستیں کوں نسلی ٻکریاں اور نکریاں ٻکریاں، لیلے وغیرہ اے ݙکھیسوں آپ دوستیں کوں۔ انہیں the rate we صحیح بہترین لحاظ دے نال تہاکوں ݙسیسوں۔ تے شوقین لوگ انہیں چیزیں کوں گھندے وی ہن اور ݙیہدے وی ہن انشاءاللہ۔ میݙے بھائیو، دوستو، ایندے کنے پہلے ساݙا جیڑھا ٹاپک چلدا پئے نماز کے احکام، اوندے وچوں آپ دوستیں کوں عشاء دی جیڑھی نماز ہے اوندے بارے ݙسوں۔ عشاء دیاں 17 رکعتاں ہن، سب توں پہلے چار سنتاں۔ چار سنتاں جیڑھیاں ہن او غیر مؤکدہ ہن، اگر پڑھ گھنو ثواب ڈھیر سارا ہے، اگر نہ پڑھو تے گناہ کائنی۔ چار سنتاں، چار فرض، ولا ݙو سنتاں، ولا ݙو نفل، ترائے وتر تے ولا ݙو نفل۔ دوستو، بھائیو، اے انشاءاللہ ایں نماز دے بعد اڄ ولا انشاءاللہ جمعہ دیاں رکعتاں اور عید دیاں رکعتاں جیڑھیاں ہن اوندے بارے ݙسیسوں، انہیں دا طریقہ وی ݙسیسوں انشاءاللہ۔ ہݨ آؤ تہاکوں ٻکریاں دا جیڑھا دیدار ہے او کروں، ٻکریاں ݙکھاؤں۔ دوستو، بھائیو، اے لیلے ہن، نکرے لیلے ہنیں کوں سݙیندن۔ تے اے دیسی نہیں بلکہ نسلی ہن۔ ہک لیلا اے کھڑے تے ٻیا ایندا بھرا ہے، او اے کھڑے۔ تے دوستو، بھائیو، تقریباً انہیں ݙوہیں لیلیں دا ساکوں لکھ روپیہ ایویں آکھو آکھ ݙتے نے، لیکن اساں نہیں ݙیوݨا چاہندے۔ تے نسلی لیلے ہن، بہترین خوبصورت لیلے ہن۔ تے اساں ایویں انہیں کوں گھاہ پٹھا کائنی کھویندے، اساں انہیں کوں ٹکر، کھل تے ونڈا جیڑھا ہے او چیزاں کھویندوں انہیں کوں۔ تے ہیلک وی تھئے کھڑن ساݙے۔ تے دوستو، بھائیو، انہیں دے نال انہیں دی ماء کھڑی ہے، او اے ہے۔ انہیں دی ماء ڳبھݨ ہے وے؟ ہیں؟ جی ہاں۔ اے اٹھواں مہینہ ہے۔ سال اچ ویا پوسی۔ اے تقریباً ڳبھݨ کائنی۔ تے اے جیڑھی ٻکری کھڑی ہے، اے ہے سئیں انہیں دی ماء۔ تے اے اوندی ماء ہے، او وی دی۔ اے انہیں لیلیں دی ماء ہے۔ اے ٻکری، او جیڑھی ٻکری کھڑی ہے وے، اے ہوندی وی ماء ہے۔ اے ہݨ ویاوݨ آلی ہے، تقریباً ہفتہ کڈھسی، اے ویا پوسی۔ تے نسلی اے وی ہے، لیکن گھٹ نسلی ہے، سنڳ ہن ایندے۔ تے ہیلک وی ہے لیلا، او ݙیکھو جو لڑدا کھڑے۔ بہترین لیلا ہے، خوبصورت۔ دوستو، بھائیو، اگر کہیں دوست کوں اے پسند ہے، انشاءاللہ ساکوں ݙسیسو، اساں تہاݙی ہیلپ کرویسوں انشاءاللہ۔ اگر کہیں دوست کوں ایہو جہیں نسلی، ایہو جہیں لیلے پسند ہن، انشاءاللہ ݙسویسو، اساں تہاکوں انشاءاللہ ایہو جہیں بہترین لیلے گھنا تے ݙے ݙیسوں۔ دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ تہاکوں ساکوں نیک سچ کم کرݨ دی توفیق عطا فرماوے۔ آمین، آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔